ماڑے واسطے تساں دوئی ہو گئے ہو نا۔ چٹے جنہاں دے کپڑے، او متاں سانول جلدی اپڑے۔ تقریباً گراں آباد ہونے تو پہلاں نا سلسلہ ہے۔ یہ بڑے وڈیرے سننے اندر آئی ہے کہ کوئی بزرگ آئی رہے سن تے اتھے سنگی نہ رہنا تے آٹومیٹک ہر چیز ختم ہو جاتی۔ بندے پوچھا، تساں درد کس نال؟ اس جد ٹھوکر لگنی ہے۔ گل واقعی بہت تگڑی ہے۔ ٹھوکر تو بغیر درد نہ محسوس نہیں ہونی۔ Welcome to another beautiful vlog. Follow us on WhatsApp, Facebook, Instagram, and TikTok. Also subscribe Kashmiri Vloggers on YouTube and press bell icon. بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا جی اس رب نے ناں تو جیہڑا دلاں راز خوب جاننا ہے۔ امید ہے سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ کشمیری ولاگر حاضر ہے ایک دفعہ پھر ایک نواں جا خوبصورت جا ولاگ کنی تے۔ میں ہاں سفیر احمد تے ماڑے نال موجود ہے عرفان بھائی تے نال ہے بہت چمکنے پے اج اسرار بھائی۔ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ چمکنا، دمکنا۔ اے ویسے میں اپنی جگہ تساں نال گل کیتی، تساں تاں آن دی کیمرہ بانا شروع کری نا۔ جیڑی گل سچ ہی، او سچ بن جانی نا جی۔ حقیقت کیسی، بار بار انہاں نے بنے نا، کیا مطلب سا؟ کیمرے چ بھی ذکر کرو۔ کیمرے وچ سارا ذکر، ماشاءاللہ جی۔ ہن انہاں سو تکو کہ انہاں مڑی تے ایاں پچھے تکیا ایک دفعہ۔ ارے کہنا کیا چاہتے ہو؟ کہ چلو ایک کٹ جیڑی نہیں ماڑی، اے بھی دسو کہ میں ادھروں بال ہی ہتھ سیٹ کرایا، خالی ہتھ ہی نہیں کرایا۔ بالکل، بالکل۔ تے ہن اے دسیا نے کہ ماڑے کول ایک فون وی تھیا آ، تے کوئی کس طرح ایاں سامنے کری جے پیا نے۔ دنیا کسا حال ہی خوش نہیں۔ سب کو خوش کرنا ناممکن ہے۔ مشکل ہے۔ مشکل ہے، ناممکن نہیں۔ ناممکن نہیں۔ ناممکن نہیں۔ ماڑے واسطے تساں دوئی ہو گئے ہو نا۔ بندے ہو۔ اچھا جی، اے تے گپاں شپاں ہونیاں رہنیاں، تھوڑا بہت شغل میلہ ہونا رہنا۔ اج جیڑا اساں نا وزٹ ہے، او ہے موڑا شیر شاہ۔ بڑا ہی خوبصورت جا گراں آ، جیڑی نسبت نال اے مشہور ہے، او جیڑی خاص وجہ اے ہویا کہ اتھے ایک دربار ہے، بالکل۔ جتھے او ہستی مدفون ہن، جنہاں نا ناں آ علی شاہ ناں نے۔ او مدفون نہیں ہے، لیکن انہاں نے جیڑی اگے سلسلہ جیڑا اگے سلسلہ ہے نا، انہاں وچ بالکل۔ تے اس وجہ تو جیڑا ہے نا، اے اس ایریا نا ناں شیر شاہ پیا آ۔ شیر شاہ پیا آ۔ اتھے میلے وغیرہ بھی ہونے نے۔ بے شمار قسم نے میلے۔ بزرگاں نی وجہ تو آئی۔ بالکل، بالکل۔ جیڑا موڑا شیر شاہ نی اور مشہور چیز ہے جیڑی اتھے خاص کر اج کل لوکاں کی بہت زیادہ جس طرح کریز ہے، ساڑے ڈڈیال نے لوکاں کی اسپیشلی دانداں نی دوڑ، جیڑی او اسپیشلی جیڑا اس نا میلہ ہونا آ، اس میلے وچ جیڑی دانداں نی دوڑ ہونی آ، او اس ایریا چ ہونی۔ او وی جگہ تساں کی دسنا، باقی جیڑا اس ایریا نا پورا ویو ہے، ڈرون ویو ہے۔ ڈرون ویو ہے، او تساں کی دسنے آں۔ تے ہن جلنے آں اگے۔ سب تو پہلے تساں کی ویو وغیرہ چیک کرانے آں، پھر نال جیڑی دربار اپر جلساں تے باقی جیڑی گپ شپ ہے، او ساری تساں کی دسنے آں۔ نہیں آیا، نہیں آیا۔ نہیں آیا، نہیں آیا، نہیں آیا۔ کوٹھے چڑھ چڑھ تکیا وے سانول نہیں آیا، نہیں آیا۔ کوٹھے چڑھ چڑھ تکیا وے سانول نہیں آیا، وے سانول نہیں آیا۔ چٹے چنے دی چاننی، چٹے چنے دی چاننی۔ اتھے میلہ بھی ہونا سا نا جی؟ میلہ ہونا سا نا؟ دوڑ ہونی سی، میلہ بھی سمجھو اتھے ہی ہونا سا۔ دانداں نی دوڑ ہونی ہے تے اور بھی ہونے نے، مختلف آئی سکنے۔ کھیل ہونے۔ کھیل۔ ٹھیک ہے۔ او جتھے جیڑا میلہ ہونا۔ اس سائیڈ پر نظر آئی رہیا سی۔ رش پیا وا۔ تے بندے ادھر کرکٹ وغیرہ نا گراؤنڈ ہے، اتھے ہی نال ہی میلہ بھی ہونا، گراؤنڈ کی کرکٹ بھی کھیلنے ہیں۔ سارا کچھ۔ اساں تکنے تے آئے سے ہاں۔ پریکٹس جاری ہے نا؟ نیزہ بازی نی پریکٹس جاری ہے۔ اچھا، لیک نا کیا مطلب ہونا جی؟ لکیر ویسے؟ لکیر، مطلب انہاں بنائی ہونی نا، سدھی باڑی کری نا۔ تو بنائی نہیں نا، تو کچھ سامنے دسنی بھی ہے، پوری باڑی نا سدھی بنائی ہوئی ہے۔ ہاں۔ تو اردو سمجھنے ہو تو بیل دوڑ۔ اچھا، اے جیڑا ایریا ہونا دو سائیڈ، اس نے سو باہر نہیں جائی سکنے۔ ہاں۔ اتھوں شروع کرنے جتھوں وہ گھوڑے اچھنے پے نا۔ ہاں۔ ٹھیک ہے۔ اتھوں اچھنے گھوڑے ادھروں، ادھروں دوڑسن نا داند۔ تے اتھا پورا ایک جگہ انہاں رکھی ہونی جتھوں انہاں دانداں پار کرنا ہونا پھر لیک۔ ٹھیک ہے۔ وہ پھر دانداں نی لیک، اس کی دانداں نی لیک آخنے نے۔ جتھوں وہ جیڑی انہاں نی کراسنگ لائن ہونی۔ اوور آل جیڑی ہے پوری ہونی ہے، اس کی دانداں نی لیک آخنے۔ اچھا، ایک اور چیز جیڑا وہ آئی جانی، او لائن آئی جانی، اس کی کراس کری جانے، گھوڑیاں کیا پتہ لگنا ہن بریک لانی چاہیے۔ گھوڑے نہیں، دانداں۔ دانداں کی۔ او ہالی پچھوں لئی جانا۔ ہالی لئی جانا تے پچھے ہالی بیٹھا ہونا نا، او چوبا مارنا، داند نسنے رہنے۔ اللہ۔ ٹھیک ہے، اے ظلم ہے۔ جلے ہالی لئی جانا۔ انہیں پتہ لگی جانا لئی جانا جی، بس ہن پچھے کوئی نہیں کھڑی۔ ٹھیک ہے۔ تے بڑے بڑے ہو کے جانے، کئی داند نسی جانے، کئی نہ، حادثے بھی بڑے ہونے۔ چلو انشاءاللہ کدرے جناب کدرے میلہ ہویا تے دسنے آں تساں کی۔ بالکل۔ چٹے جنہاں دے کپڑے، او متاں سانول جلدی اپڑے، او سانول نہیں آیا، نہیں آیا، کوٹھے چڑھ چڑھ تکیا وے ساں۔ شیر شاہ اچھو تے دربار جیڑی اتھے مین درباراں ہی آں، اتھے نہ اچھو تے ہوئی نہیں سکنا۔ سب تو پہلے اتھے اساں ایک چاچو ہور ملے، انہاں کول تعارف وغیرہ کرنے آں، تے باقی جیڑے ایریے نی معلومات ہے، پچھنے آں۔ السلام علیکم چاچو۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر ہے، ٹھیک ٹھاک۔ چاچو، پہلے تساں تو اپنا تعارف وغیرہ کراؤ نا۔ ماڑا نام فضل کریم ہے جی۔ جی۔ میں تو مقامی جی، مقامی رہنے۔ جی ہاں۔ جیڑیاں اے درباراں ہیاں جتھاں اساں موجود ہاں، جی، جی، جی۔ اے کہڑے ولیاں نیاں ہیاں، انہاں نا سلسلہ نسب کتھاں تک جانا آ؟ انہاں نے سلسلے دا اساں کوئی پتہ نہیں، اتنا بارے چ نہ جانے ہاں۔ اچھا۔ باقی جیڑا اے تقریباً گراں آباد ہونے تو پہلے نا سلسلہ ہے۔ اچھا، اتھا جانی اے مزار پہلے نے؟ اے پہلے نے سمجھی کرو۔ اچھا۔ اے بڑے وڈیرے سننے اندر آئی ہے کہ کوئی بزرگ آئی رہے سن تے اتھے کوئی، اے انہاں شیرا تے کپائی ہے نا۔ اچھا، دو، ہاں، اے زندے اتھے جڑے نا، زمین کے اچھا، زندہ، اور اتھے، ہاں، زندہ درگور ہوئی گئے۔ ہاں، جی ہاں۔ ٹھیک۔ تے اتنا پتہ دو جڑے، بھائی سی۔ دو جڑے ادھر اے جڑے شاہ نو، اے جڑے اس موڑے نے حوالے نے جس نال شیر شاہ موڑا، اے انہاں نے خاندان وچ سلسلہ انہاں نا۔ اچھا، یعنی کہ یہ جڑے موڑا شیر شاہ آیا، انہاں نے بڑے وڈیرے جڑے شیر علی ناس نے انہاں نے۔ جی ہاں۔ ٹھیک ہے، انہاں نے سلسلے نال جو آئے نے۔ اے موڑے نے ناں ٹھیک ہے۔ موڑے ناں ٹھیک ہے۔ سید نے۔ اس موڑے نے حوالے نال اے کتنا بڑا اے ہے؟ کوئی اسی 200-300 گھر۔ 200-300 گھر ہوسی۔ ہاں۔ اچھا، اتھے میلہ وغیرہ بھی ہونا ہے؟ جی، جی، میلہ ہونا ہے، ہر سال ہونا ہے۔ اے میلہ ہونا ہے، اس نی کیا وجہ کیا ہے؟ کس طرح شروع ہویا؟ کیا اے بزرگاں نے حوالے نال شروع ہویا سی بس۔ اچھا، یعنی کہ جلے انہاں نا عرس مبارک ہونا، تاں میلہ کرا اے 2 دن ہونا میلہ۔ اچھا، کیڑی تاریخ ہونی ہے وہ؟ اے اس جیڑا ہونا 21 تاریخ مارچ ہونا ہے۔ 21 مارچ۔ ہاں، 22 مارچ جیڑا او پھر داند بڑے نکے جیڑے نا، او 22، 23 جیڑے نا، او 21 کی میلہ ہونا ہے اتھا، یعنی کہ لنگر وغیرہ تقسیم ہونا۔ تقسیم ہونا ہے۔ ٹھیک۔ 22 تاریخ جیڑا او 22 تاریخ ہے انہاں بیل دوڑ۔ باقی ہور کوئی اتھا ہور ہن بھی ہونا کوئی؟ ہور ایک مطلب کھیلا کرائی نا اتھا، کیونکہ فٹ بال کرے، والی بال کرائی نا، باقی شعر و شاعری ہونی ہے۔ اور چیزاں ہونی، بس جیوں جیوں وقت گزرو تو یہ چیزاں ختم ہونی جانیاں نا۔ اچھا، ٹھیک ہے، یعنی کہ پہلے یہ ہر چیز ہونی سی، ہر چیز ہونی سی، جی، جی۔ اچھا۔ کوالیاں ہونیاں سن، باقی ہونی سن۔ ہن پچھے بھی کوالی کوئی سی، پچھلے سال بھی۔ ہاں، بالکل۔ ہاں، جی ہاں۔ اس تو علاوہ چاچو یہ دسو، ماشاءاللہ عمر تو تساں نی کافی زیادہ ہی ہے۔ جوانی چ کیا کوئی شوق رہے، کوئی کوڈی وغیرہ تساں بھی کھیلنے رہے ہو؟ کوڈی نے بھی شوق رہیا، دانداں نے بھی شوق رہیا، او بھی شوق کیتا ہوا ہے۔ اچھا۔ اس لیے بھی مثلاً ساڑے بزرگ نے انہاں رکھے نام۔ اچھا۔ اس موڑے شیر شاہ نی پہچان ہے، چوہدری محمد صادق۔ اچھا، او زندہ ہے؟ جی، جی۔ پھر والد صاحب ہے؟ نہیں، چاچا صاحب۔ چاچا صاحب۔ جی، انہیں کیا عمر ہوسی؟ اس لیے انہاں نی ماڑی عمر ہوئی تے ہوسی 90 نے کول کر۔ 70، 75 سنی ہوئی سی۔ نہیں، سوری، ہے 65 سال ہے۔ 65 سال۔ جی، جی۔ بٹیرے نا بھی شوق ہے؟ بٹیرے نا شوق ہے۔ ہاں، یہ اس دے نال ہی۔ بٹیرا تو سوہنا ذرا جیڑا لکھیا نے ہتھاں چ۔ نہیں، بس کوئی او ماشاءاللہ۔ ہاں، بس۔ وہ بس یہ دل بھلانے واسطے، ٹائم گزارنے واسطے۔ نہیں، نہیں، یہ ظاہر ہے، بڑا شوق ہے۔ بس لڑانے کرنے نہیں، صرف ہتھے چانے نا شوق۔ بس ٹھیک ہے نا۔ بس۔ باقی شوق تے تتراں بھی کری نا، باقی جتنا شوق کری نا، وہ جنا بندہ ہر چیز چھوڑ دے، سنگتاں ختم ہوئی جانا۔ بالکل۔ سنگی نہ رہنا تے آٹومیٹک ہر چیز ختم ہو جانی۔ ظاہری گل ہے۔ سارا ماحول کوئی چیز بھی انہاں سنگتاں نال آواں۔ ماشاءاللہ، تساں پرانا دور بھی تکیا تے نواں دور بھی تکیا۔ نواں دور، کافی فرق ہے۔ فرق ہے۔ پرانے دور وچ ظاہر ہے سنگی ہر چیز ہی پیار سی۔ پیار سی، بندے پیار سی۔ بزرگ اج بھی کوئی ملسو، اج بھی تساں کی وہ پیار نال ملسی۔ بالکل، یہ گل ہے، کوئی شک نہیں ہے۔ اس نے چاہ ہونی ہے، انہیں بندے چاہ کونی۔ صرف اس دور دے حوالے نال جیڑا نا، او چیز ختم ہوئی گئی، رشتہ داراں وچ، باقی چیزاں، ہر چیز، یہ چیز ختم ہوئی گئی۔ یعنی انس محبت ختم ہوئی گیا۔ جی۔ بالکل، یہ گل ہے۔ جیڑا کسے نال پیار کرسو، تساں نال پیار کرسو۔ پیار کرسو، یہ گل۔ جی۔ بہترین، سب تو بہترین چیز اخلاق ہی ہے نا۔ اخلاق ہے۔ اگر دنیا مین چیز ہونی ہے کہ یہ دینی تعلیم۔ جس انسان کو دینی تعلیم ہے، اس کی پیار بھی ہوسی، ہر چیز ہوسی، عشق بھی ہوسی۔ اس بزرگ نال جڑا نسبت رکھنا ہوسی نا، ولی نال، انہاں بندے کی ادب نا پتہ ہوسی۔ بالکل۔ جی۔ بالکل۔ بچے نا ادب کسا کرساں، بڑے نا کسا ادب کرساں، کسا ملساں، کسا نہیں ملساں۔ جدوں تساں گھروں چ باہر نکلسن، تساں ادب نا نہیں پتہ لگنا۔ کسے اچھے برے نہیں پتہ پہچان۔ نہیں، تمیز ہونی ہے، جی۔ اسی کوئی شک نہیں۔ بندے پوچھا، تساں درد کس نال، اس جد ٹھوکر لگنی ہے۔ گل واقعی بہت تگڑی ہے۔ ٹھوکر تو بغیر درد نا محسوس نہیں ہونی۔ جی۔ یہ گل ہے، جو ظاہری گل ہے۔ یا سٹ لگا کسے کی، اس نا پتہ لگنا کہ درد کیا چیز ہونی ہے۔ بالکل۔ انہاں چیزاں عشق دے، انہاں بزرگاں نے جڑے سلسلے ہونے نا، وہ بھی ایک نسبت نال ہونا ہے۔ بالکل، یہ چیز ہے نا۔ جی، اس ویلے کوئی چیز، روحانی چیز حاصل کرنا چاہسو تو انہاں بزرگاں نے نزدیک جکسو۔ خیر، جڑے اللہ نے انہاں تساں صوفیہ کلام پڑھسو یا سنسو یا ہور کوئی چیز ایسی سنسو کرسو، جڑی تساں دلے کی چھک کرسی۔ بالکل، اس وجہ تو میں ظاہر ہے تساں نماز کیڑی چیز ہونی ہے؟ نماز یہ چیز ہونی ہے۔ نماز جدوں تساں پڑھسو نا، تے تساں رب نے قریب ہوسو۔ جدوں رب نے قریب ہوسو تے رب کول جڑی چیز تساں منگسو نا، اس وچ حاصل ہوسی۔ بالکل، اس میں کوئی شک نہیں ہے۔